اصلی جو بڑا ہے شاعر وی تے نال ڈیوٹی کرنا ہے پولیس نے دو تجربے ہونے والے اکھانے کوئی کل وی بیٹھے سی تے کسے جگہ کوئی گل ہوئی تے میں آکھیا بھائی جڑے بریک لا کس گلا نال دس نے پتہ نہیں سنگھی سنگھی نے مان آنے ਉਸਾ ਸੰਗਤ ਕੀ ਹੈ ਮੈਂ ਮਦੇ ਨਜ਼ਰ ਰੱਖੀ ਕਹਦਾ ਆਣਾ ਕੋਈ ਹੋਇਆ ਮੈਂ ਗੈਸ ਕਰਾਈ ਜੀ ਵੇ ਮੋਡੋ ਤੇ ਬਾਦ ਕੋ ਨਹੀਂ ਅਸ਼ਨੇ ਫਿਰ ਅਗਾ ਮਾੜੀ ਦੀ ਮਾਰੀ ਕੋਈ ਨਹੀਂ ਨਾ ਨਾ ਦੋਸਤੋ ਇੱਥੇ ਲਿਆਸ ਕੋ ਨਹੀਂ ਇੱਥੇ ਲਿਆਸ ਕੋ ਨਹੀਂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਚਲੋ ਅੱਲਾ ਖੈਰ ਕਰੇ ਥੋੜਾ ਜਿਹਾ ਵਧਾਉਣਾ ਰੰਗਾ ਜਿਹੜਾ ਉਸ ਦੀ ਤਬਦੀਲੀ ਦੇਣੇ ਆ ਇੰਤਜ਼ਾਮ ਜਾਰੀ ਦੀ ਮੁਹੱਬਤ ਹੈ ਥੋੜਾ ਜਿਹਾ ਖੁੱਲਾ ਜਿਹਾ ਪੇੜ ਹੋਇਆ ਗੱਲਾਂ ਥੋੜੇ ਜਿਹੇ ਖੁੱਲੇ ਜਿਹੇ ਮੈਦਾਨ ਨੂੰ ਗੱਲਾਂ ਹੋਣ ਤੇ ਫਿਰ ਮਜ਼ੀਦ ਸਵਾਲ ਹੈ ਚੰਦਰ ਬਾਈਆਂ ਕਰੀ ਮਾ ਕਾ ਖਤਮ ਨੰਬਰ ਸੁਣੀ ਪਿਆਰੇ ਆਗਾ ਦੀ ਰਾਤ ਬਿਸਮਿਲਲਾ کوشش کر سکا بکنا رہ سا تھوڑا تھوڑا اور جو آج ویر ہو جائے کشمیر Oh,
Thank you.
एक दो बोल एक नार बात में साथी की नजर करना उन्हें मेहरबानी करें मैं तो परेशान हूं अभी चुट ले लियो कोई Thank you.
مينا بيا ایک اللہ نے دوست دی گل بیا کرنا ملکاں وچوں مڑ کے سونا جس دا نام کشمیر ہے کھڑی مرد وچ بسنے والا دمنیا والا پیر اللہ پاک اس سرکار نے بول نے صدقے نال اللہ پاک اپنے محبوب نے صدقے نال تساں کی اللہ پاک آزادی فرمائے جڑیاں خوشیاں آزاد ملکاں کو لیا اللہ پاک تساں کی نصیب فرمائے آمین چونی آخر ساری و بسم اللہ پر آمین آمین تکو کونے نا تو سایی آکی آتا آمین بڑی آکی تو سوالے پھر بھی دیکھو نے بولے آسان دعا کری سکڑے ہیں آسان دعا کری سکڑے ہیں سارا حال تاہے آئے پہ جس رہے ہیں کبوتر پھنی کی تکی تکی نوٹی سکڑا پہ میس تکی آئی کوئی نہیں بارگاہ اللہ اپنی رحمت اللہ نزول فرمائے بالکل بیاس رہ جا کر سڑیا نہیں مرال تھی سچی گالی تھی سچی بھائی ہونے بانے پو میٹھیا میٹھیا مرال اور فکری نہ بول لکھا کے Oh, oh, jab nahi
आवाज की दिया क्या ترمنگے تا ترمنگے تا ہر بچا